السلام علیکم، میریں کلات ءِ دیوان ءِ واجہاں۔ نوں یک گوشکندے گوشاں، گوشدارے۔ مردکے ءَ وتی زال ءَ سپارش کت۔ آئی ءَ گوشت، منی مرگ ءَ رند تو منی ہمساہگ ءَ سانگ بکن۔ زال ءَ جست کت، پرچا؟ مردک ءَ گوشت، منی ہمساہگ ءَ یک برے گوں ما موٹلے ءَ سودا جتگ، ما آ سودا ءَ آئی من ءَ رد داتگ، بلے وہدے کہ ترا سانگ بکنت، گڑا من ءُ آئی ہمسنگ بیں۔ من ءُ آئی نقص برابر بی۔ منتواراں واجہ۔ عبدالغفور دیواجی خاص، کون ملنگ۔ منتواراں۔ او واجہ، دومی گوشکند گوشدارے۔ جنینے واب گندگا ات کہ مردکے آئی رند کپتگ ءُ آئی ءَ تاچینگا انت۔ مردکے آئی رند کپتگ ءُ آئی ءَ تاچینگا انت۔ یک جاہے جنین دم برت ءُ اوشتات ءُ آ چہ مردک ءَ جست کت، تو پرچی منی رند ءَ کپتگ ئے؟ مردک ءَ گوشت، من چو بکناں؟ اے تئی واب انچیں وابے کہ تئی گندئے۔ منتواراں واجہ۔ السلام علیکم۔ واجہ، من گوشکندے شروع کناں، نوکی بر گیاتا، بلے گوش دارے۔ مردکے ماں ہوٹلے 10 گلاس چائے وارت ءُ ہوٹل والا جست کو، مردک، تو چہ اینچو چائے ورگ دم نہ برتگ؟ مردک جانے کشت ءُ گوشتی، بلے من سک دم برتگ۔ نوں تو برو یک دگہ چائے بیار کہ منی ژندی گار بہ بی۔ السلام علیکم۔ واجہ، من تنے وہدی برگ نہ بوتاں، من نوکی گیاہتگاں۔ من عبدالغفور دیواری خاص، کون ملنگ، در خدمتم۔ نوں واجہ، گوشکند ءِ باری ایں، من پہل کنے۔ بہیلیں زالے وتی زاگ ءَ کلدارے دات ءُ آئی گوشت، برو کلدارے نگن بگر بیا، بچار کلدار ءَ گار نہ کنے۔ زاگ شت ءُ دمانے رند گوں گریوگیں چماں آتک ءُ مات ءَ جست کرت، ترا چون انت تو گریوگ ءَ ئے؟ زاگ ءَ گوشت، روڈ ءِ سرا موٹلے منی پت ءَ ٹوکرے جت کشت۔ بہیلیں زال ءَ دوئیں دستاں وتی دل ءِ سرا داشت ءُ آئی ءَ گوشت، اوہو، تو من ءَ دلپروش کرت۔ من ہمے زانت کہ تو کلدار گار کتگ۔ زندگ ءُ سلامت بات ئے واجہ، من ہمدایاں شمی ہبران گوش داراں۔ منتواراں شمی واجہ۔ السلام علیکم۔ یک گوشکندے گوشاں واجہ۔ دہکانے وتی ڈگار ءِ سرا اوشتاتگ ات۔ آ وتی ڈگار ءِ کشاران ءَ سیل چارگ ءَ ات۔ یک گبرومیں مگروریں ورنائے چہ ڈگار ءِ کش ءَ گوزگ ءَ ات۔ آئی ءَ گوشت، بیچارگیں دہکان، تو بکش کہ ما وریں۔ دہکان ءَ گوشت، او واجہ، امبر ءَ من اسپست باز کشتگ، شر بورے۔ منتواراں واجہ، من کون ملنگ۔ السلام علیکم۔ واجہ، السلام علیکم۔ پد یک شوکیں گوشکندے۔ جنینے ءَ چہ مردینے ءَ جست کرت، اگہ مردینے ءَ سے ءُ چار جن بگیت، مہلوک آئی تعریف ءَ کن انت، گوش انت، اے ڈڈیں مردینے۔ بلے اگہ جنینے گوں دو سے مردین دوستی بکنت، مہلوک گوشی، اے جنین ردے، اے جنین سلینے۔ مردین ءَ پسو دات، بچار، آ کلیت کہ درہیں کبلان پچ کنت، آئی نہاد گران انت۔ بلے آ کبل کہ ہمک کلیتی پچ بکنت، گڑا بزاں کہ آ کبل ہراب انت، آئی کلدارے بہا نیست۔ منتواراں شمی واجہ۔ من شمی کون ملنگ عبدالغفور دہواری خاص۔ شما پاکان سلام برسی۔ منتواراں۔ السلام علیکم۔ شاہو شہداد۔ شاہو شہداد۔ شاہو شہداد ہر دو برات انت۔ پل و سالونک و سوگات انت۔ ہر دو جاڑ انت۔ ماتی لاڑ انت۔ سند سنگت 30 سال انت۔ آروس شم ہور بوتگ۔ رنگ و چنگ ہر دو یکے انت۔ رنگ و چنگ ہر دو یکے انت۔ نندگ، کندگ، کد و بالاد، راہ و رپتار، گپ و گالوار، سیل، ہیل و عادت، ہر رنگیا، ہر بانداتیا، کسے ایشان جاہ نیاری کہ شہداد کئے انت، شاہو کئے شاہو انت۔ کئے شہداد انت، کئے شاہو انت۔ چم ظاہرا چشیں نشان نیست۔ البتہ یک پرکے ہست۔ ایشاں ہر دو دوست انت میر سیاڈک ءِ۔ چہ ہر دو دوست انت میر سیاڈک ءِ۔ شاہو وارت، شہداد کشت۔ سلامت باتے، من عبدالغفور دہواری خاص۔ کون ملنگ، مار برگ نبوت، من نوکی برگ یاتا۔ السلام علیکم۔ سونوگرافی یک شعرے چہ عابد آسکانی من گوشاں۔ من جنگی ءَ جست کرت، تئی چک چنت انت جنگی؟ من ءَ گوشتی، یکے کہ نامی انت زنگی۔ بچک شکر انت یکے، دگہ نو جنک انت۔ کلام وان و ملا و بی بی و بک انت۔ پہ دومی سانگ ءَ بچک نو جنک یک۔ گراں شکر پروردگار ءَ من لک لک۔ چہ سیمیگیں زال ءَ ہم است ہمینچک۔ بچک یک نو دانک انت منی جنین چک۔ منی چارمی سانگ ءِ چک درست بچک انت۔ بزاں چاریں زالاں چہ 40 دانک، بزاں چاریں زالاں چہ 40 دانک چک انت۔ پدا زی کتگ زالاں سونوگرافی، ہر چاراں چک ہستیں جاڑ جاڑیں لاپی۔ منتواراں واجہ، چی شعرے چہ عابد آسکانی۔ خدائی ہست و حیات بکن واجہ۔ یک سیرے توکا سیرے ات، جشنے ات، بچک جنک سنگت ساری درو مچ میر ات ہمودا۔ یکے وت وش گل ات، اڑے من چی ناچ کہ من کناں ہچ کس نہ کن۔ چی ناچ کہ من کناں ہچ کس نہ کن۔ واجہ، آئی وت ناچ کو، ایشی وت ناچ کو، آئی وت ناچ کو، نشی فقط جنت کہ چی ناچ کہ من کناں، ہچ کس چی ناچ نہ کن۔ دگہ کو تو ناچ بکن۔ اے رت یک توری وارت و دستیں پد پشت بس یا ایشی نبی، پچی نبی، ایشی زمین چوٹیں۔ زمین چوٹیں، زمین چوٹ بوتیں، وت ناچ شمار پیش داشت۔ نظر صاحب، وجہ ہمیشی انت۔ تو یکے نندارین پہ دوبر دگہ فکرا بندے خدای بکن۔ من یکے نندارین تا۔ منتوارم واجہ شما پاکانی۔ السلام علیکم۔ بلوچیں پلیں دیوان۔ یک بتلکے گوشاں۔ مردکے یک دگہ مردکے یکے گوں کارچے جت ءُ کشت ات، آئی اش برت قاضی گورا۔ قاضی ءَ جست کرت، تو پرچے مردک ءَ گوں کارچے جت ءُ کشت؟ مردک ءَ گوشت، واجہ من نیزگارے آں، من ءَ تپنگ ءِ زورگ ءِ جوازگ نیست۔ من ءَ تپنگ ءِ زورگ ءِ جوازگ نیست ات۔ من چہ وتی نیزگاری ءَ، بے وسی ءَ آئی ءَ گوں کارچے ءَ کشت۔ منتواراں واجہ شما پہکانی۔ منتواراں۔ ہے واجہ، اے وھد یک دگہ نوکیں گوشکندے گوشاں۔ وش گوش دارے۔ برچے وشیں گوشکندے نا۔ کروسے ءَ ماکیان ءَ شگان جت۔ آئی ءَ گوشت، اد ءَ بچارے، اے بیچارگ ءَ بچارے، مدام ہیک دنت، بلے ایشی ہیکاں دگراں برنت۔ ماکیان ءَ گوشت، ایشی بچارے چی گوشی؟ ایشی کہ لج نہ کنت، چی کنت، چی گوشی؟ بانگ دنت، بلے نماز نہ وانی، نماز ہچ نہ کنت۔ منتواراں واجہ شما پہکانی۔ منتواراں۔